یاد کئے آ شپ تہاریں ہر وہدا، ہر وہدا دل جوشی چو منجلا۔ آت گمانی شپ گوں ہورا بیتاں ما، بیتاں ما نی جدا چہ ہمبلا۔ یاد کایاں آ ملاقات، آ شپانی نند و نیاد، چون وعدہ کو ہمیشہ، چون تاں گوں دوست شاد۔ یک برا بیت ہور و طوفان، آ کجا بی ما کجا، چہ دلا ہچبر نہ روتیں آ زمانگ نی چہ یاد۔ یاد کئے آ شپ تہاریں ہر وہدا، ہر وہدا دل جوشی چو منجلا۔ آ تہاری گوں گم و درد بیتیں بازار بے قرار، جمبری ءَ جت گروکی سوتک زندے مئے کشار۔ شت منی عیش و گلی گوں جمبرانی گرندیا، دانکہ ہستاں ہست بی در دل مئے یادگار۔ یاد کئے آ شپ تہاریں ہر وہدا، ہر وہدا دل جوشی چو منجلا۔ آت گمانی شپ گوں ہورا بیتاں ما، بیتاں ما نی جدا چہ ہمبلا۔ قسمتا کت شہر و بازارا منارا چو نشان، کت دل پریات و زاراں مرچی بے گم اے جہان۔ تو شتئے شت وشی و گل چہ دلا دوست یک برا، گوں زہیر واریں کلیا درد الہانا جنا۔ یاد کئے آ شپ تہاریں ہر وہدا، ہر وہدا دل جوشی چو منجلا۔ آت گمانی شپ گوں ہورا بیتاں ما، بیتاں ما نی جدا چہ ہمبلا۔ بنند منچو، بنند، وتا آرام کن۔ منی پت تو ہمول سک بوئی کتا۔ اے چکل نہ دیا، چمی کا عادت پہ سیلاں۔ وتا ناراحت مکن حسین جان، ہمول ناسرپدے نئیں، وتی نیک بدا زان، مات گواری نیستیں، گیشتر پابندی آئی سرا من ایر بکناں، پریشان بی، بزگیں۔ بچار منی پت ہمیشہ شپ نیمے و انگہ گار ایں۔ جنین چکاں اینچو آزادی دئیگ اوں شر نہ انت۔ بلے آ دگہ جاگہ نہ رو، وتی دزگوارانی لوگا رو۔ ادا مئے لوگا جنین آدمی نیستیں، سک تنہا ایں، تنہائی گنتے شر نہ انت۔ ناکوشکر تو پرچا حقیں ہبرے نہ کنئے؟ افسوس کہ منی بچک وتی جوانی ءَ مو، اگر زندہ بیتی من چو چوشیں پریشانی نہ کپتگا۔ چطور ناکو؟ ہنچوک ہمولائی دشتارا۔ اگاں آ زندگ بیتیں، ما سیر بداتیں نا، مئے شمئے سرا من چو چوشیں پریشانی نیاتکگا۔ چو ہو ناکو، بلے درو پہ قسمتیں، کریم داد مرگا ما درو دردیں۔ من چو، یہ تئی پت شریں کار بیتاں کہ منی چوک کشائیں۔ من چطور کشاریں؟ تئی چوک چہ من وتی چوکاں نادوستر نیا۔ منا وتی چوک چارگا دل نبی۔ ترا یاد نبی آشپی ہور گراند گروکا۔ من چوک تو مرداری پسی رندا راہ دات کہ کور گاٹ مکان۔ ہمودا من چو بیریا جت کشتی۔ شکر، ہنچو تو کریم داد روگا دردے، من ہم دردوں۔ بلے من گوشت، پسا سوچ مرو، منی ہبری لگے، بل پدا قسمت ہنچوشا۔ من بل یپے ما شک من چو تاو کوشائیں۔ شر نی باس کنے، ما دگہ گپے آتے، شما دگہ نیمگے شتے۔ چطور کنوں برازا؟ وہدے چوک یادان کپوں، ہون و جوش ورگ لگاں۔ منی برات، وتا آرام کن، دنیا ء ہر پمیں کار بی۔ شے ہمولا یاد۔ صاحب کا من رو اشی دردی میچی نا۔ حسین، ہمولا ہچ مگا، ہمولا ہچ میار نی۔ پدا تانا ہے، پدا ناسرپدے نے، وتی نیک بدا زان، آئی ہچ مگا، شگنا من درد بوں۔ سر مارا چاہی کارو برک۔ ترا وتی چوک خبر دیگ توری، منا چطور چوک مرگ نہ توری؟ باتاور، من نزان چوشی بی، نہ تئی چوک مرگا من درد نہ ہوں۔ تو ہے دار نہ، واسر گوشے۔ سر بے چایا ورے، 24 ساعت جنگ دے شما۔ سر ناکو باس کن، تو دائما من پت سرا زہر ہے کہ تی چوک ہمائی سبب چہ دنیا رشتا۔ ما درو زانے کہ من پتا تی چوک چچو دوست بیتا۔ بلی گوشی منی چوک، منی مستریں برات ایں، اگاں منا بجا ہم ہچ نہ گوشاں۔ من شتوں لوگا۔ انشپی بے واد ایں، بدار مئے گورا۔ من لوگ چی چو دیر نہ ایں۔ من ادا ہر وہدے کوں چوک یادا کپوں گنتے ناراحت بوں۔ حسین جان، وتی ناکو ء بر رسیں۔ نہ لوٹی من وتر رو۔ نہ ناکو بے متر برا۔ یہ کور کرچ تو وش ہے، تو سب سبزیں آپی، چارگا مردو سیر نکن۔ آو، تو راست گوشئے۔ من ہر وقت تنہا بوں، ہمدا کایاں۔ ادا مردم وتی درستیں گماں شموشی۔ مئے ملک چونیں وشیں ملکے۔ فقیر داد، تئی ہبر راستے نہ۔ ہمدا اوں لہتے مردم سک پریشان انت۔ من زاناں تو کیا گوشگا ئے۔ تانا تو وترا سلیمان بلدینے کنے، من زاناں حسین کیا گوشگے۔ آ باریں بگاش کیا گوشگے؟ ودا چہ خدا بخشا، پورا بلک مورتان نئی پرسان اشتا۔ آو، ما خدا بخش گوشتگا۔ آو، خدا بخش۔ بچار، ہچا سرپد نہ، انچو نامئی گرے، انچو ہبر کنے، موریاں گوشے نوا۔ ہاں، خدا بخش، باریں، تو کجا سیل کنگا ئے؟ منا گوشگا ئے؟ اناں، ترا نہ گوشگاں، تی روحا گوشگاں، تو ادا نے؟ ہاو دوستاں، من مشکلیا کپتگاں۔ وتی مشکلا بگوا، مئے دستا بی ما وا اڈ کنے، مئے دستا نبی وتی سردار گورا رہیں۔ تو زانے سردار حسن بہترین انسانے۔ مئے بازار ہر پیمیں مشکلے بکپی دمانا اڈ کن۔ اللہ پاک شریں انسانے کتا، سکیں دانائے، انچیں شریں فیصلہ کن کہ مردم عقل حیران بی۔ من وت ہم ہمے فکرا اتوں کہ بروں سردار گورا وتی مشکل ء بگوشاں۔ ما درست ہمراہ بیں، تو مئے دوست ئے۔ بلے تو وتی مشکل مارا نگوا۔ مشکلا گوشاں، بلے سردار منی درستیں ہبراں گوش بداری شر نیں۔ آ چشیں مردے نیں، آئی ء پہ مردے اے بازار داشتہ۔ مئے بازار ء چنچو اختلاف بیتہ، بلے نہ یکے دادگاہ ء شتہ، نہ شریعت ء۔ سردار ء وت آئین مشکل حل کتہ۔ تو برو، ما دلجموں تئی ہبراں گوش داری۔ تئی مشکل ء ما وت حل کنوں، تو بس بگوشی۔ انشاءاللہ کہ سردار کرا روگ نہ لوٹی۔ شما شمبے ء زانے؟ اے مسکرا والا ء کئے نہ زان؟ اے سکیں سلی، ایشی ء منا سوتے داتہ۔ اے کجا سوت دئیگی گی؟ شما لو مزاکے۔ اناں شما و نزانے، اے سکیں حرام وارے۔ شیطان چی کتا؟ ہفتگے بی منی بڈا کپتا، اے لوگ جاگہ کہ ما نشتگیں ہمائی ئیگاں۔ ایشی تی دلا چاری، دگہ ہر کس اے لوگ جاگہ آئی ء نیا۔ مسکرائی نکناں، آ پہ دل گوشگیں۔ منا بیم ہوں داتا کہ اگاں جاگہاں ہالیگ مکناں، ہما کارا گوں تو کناں کہ حضرت علی ءَ گوں کافراں نہ کتا۔ چہ ایشیا متروس، یہ چشینے نہ، یہ مشکرا بازی، یہ کجا دگر حقا وارت کن؟ تو نزانے، یہ پہ دل گوشگیں، من آ پریشان کتا۔ شر، ما ور راہی کاروں۔ یہ مشکل راہ بے۔ نہ، آ منی حسین شریں سنگتے، مئے ہبرا گری۔ منا نہ لگی، ایشی منی نفس گپتا۔ نہ، ہچ پریشان مبی، یہ مسئلہ مئے وتی گورا شر بی۔ یہ شر بی بی، گڑا دگہ منا مشکلی نی۔ نہ، خیر بی انشاءاللہ، فکر راحت کن۔ سلیمان، ترا چون کندگا ئے، گنوک نہ ئے؟ شمبے، تو بگش۔ سلیمان گیش کچی کچی آ نہ ئے۔ شمارا چکا زاں کندگا ئے؟ آرا خدا بخش سرا کندگ کئے۔ آ بیچارہ چہ پریشانی ءَ گریوگے، تو نشتگے آئی سرا کندے؟ منا شمبے کارن کندگ کئے۔ پہ شمبے کار چی ایں؟ ہما ہبر کہ خدا بخش ءَ کتا نا۔ من تئی ہبراں سرپد نہ بوں۔ او موالی، چون ترا چم سکاں آسمان ءُ زمین ءَ نچارے، چچو نفر تو پریشان کتا۔ او حسین جان، تبے مہ بیتین و پد تو، ترا چون ایں؟ منا ہچ نہ، تو خدا بخش پریشان کتا۔ ما بیتین خدا بخش، چون من خدا بخش جانا؟ تو سکیں دروی ئے۔ تو گوشے ہچ سرپد نہ ئے، تو نزانے خدا بخش چونے؟ تئی سرے قربان باتوں، من ہچ ندانوں۔ تو آ ترسینتا کہ تئی لوگ جاگہاں بروں۔ آ بیچارہ سک دلاپیں۔ اوہ، ما بیتین و شترا، زانے چطوریں؟ اصلا منا آئی لوگ جاگہ برگی نہ اتاں۔ من چشیں کمینی نہ کہ دگران زمین جاگہ پہ زور ببروں۔ گڑا تئی مقصد چی ایں؟ ہاو قربانو، منا مردمان شورینت کہ خدا بخش وت چلیما کسا ندا۔ من ارادہ کو آئی چلیما پچ گروں۔ چلیما پچ گرے؟ آئی ءَ و چلیم نام نگے، آ گوشی کہ تو آئی زمین درست دست جتا، بیم ہم داتا۔ چو ہاو قربانو، بل تو ہما بتل نہ اشکتا کہ گوشتگی پہ مرگ بگر بلی پہ درد راضی بی۔ تو مقصد چی ایں؟ قربان تو پاکی سور نہ آئیے، ما باتوں پتو۔ چالاکی نہ لوٹی، تی مطلب چی بیتا؟ تی کولیگ باتوں ہمیشی ما آئی زمین دست جتا، کم کہ ترسینتا ہاں۔ بلی منی منوار بی، رندا گوشون شر بیا سول کنے۔ چطور سول کنے؟ من نادر باتوں پتو۔ تو پاکی شت متی بی مغزی ئے۔ ما ترا گوشو چالاکی نہ لوٹی۔ تو بگوش تی مقصد چی ایں، چطور سول کنے؟ سول ایشے کہ آ وت چلیما منا بدا، من زمین نہ لوٹوں۔ اے چطور؟ تئی قربان باتوں۔ ہبر اصلا ایشے کہ سنگتاں شرط بستگا کہ کس خدا بخش چلیما پاگت نہ کن۔ ما گوشتگا من پچ گروں۔ تو بیر اشیا کولیگ باتوں تی سرا۔ ما ہمیشی آئی زمین دست جتا۔ نی آئی شمارا حال داتا۔ شما نی مئے سولا بندے، چلیما پاگت مارا بدیے، زمین آئی زمینے۔ تو واقعی شیطانی ئے۔ اے نہ قربانو، من انسانی ہوں۔ شر گڑا ما شمارا سول دیں۔ تو واقعی شیطانی ئے۔ ہاں ہدا بخش، تئی شمبے فیصلہ بریں کجا شت رسے؟ ہاو، یہ شمبے ہبر سرپد نبی، من مجبور برو سردار کرا۔ ہدا بخش، شمبے ہم وت ٹہینوں، تو بس منی ہبرا بگر۔ من تئی ہبرا گروں، ہرچی تو بگوشے من انچ کنوں۔ بس شر ایں۔ سلیمان، تو برو برے شمبے درگیج، اینگو نہ چا۔ ہاں، من را چارنے کوئیں اوڑا۔ تو فیصلہ بی انشاءاللہ۔ انشاءاللہ تو ہرچی بگوشے من انا نہ کروں، تئی ہبرا نہ بروں۔ سردار ضرورت نہ۔ ناکو شمبے، چی نہ تو مدام گوانا؟ تو بیلشاں کولی بات تی سرا۔ نہ ایلی مردم اینکی بشودی۔ کولی بات تی سرا، یہ منی زندگی اشتو کہ یہ من ہر جگہ من گونے۔ یہ چطور؟ ہنچو دگہ چطور؟ کولی بات تی سرا، یہ گراچ ہمیشہ منا گونے۔ تو مردم روزگار برده، تو مردم ہچ نہ ایلا، ہر جگہ کوئی جست کرے، یہ چی ہے؟ تو ناکو کجا روگا ہے؟ تو ناکو کجا بیتگے؟ تو مردم سروش برتا، تو مردم سلام علیکم۔ ارے شمبے، ترا لوٹگے اودا۔ کولی بات ارے برے، ترا سول دے مرچی پدا۔ اشیا بیلے بیلے نشتا، اشان کارم شے بدرے سول دے شمارا مرچی۔ برے۔ واشے گپی ما دیریں دل مان۔ ہاں، نا، برے۔ برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور تو قربانو؟ ما برابر، بلے ہدا بخش پریشانے۔ چونی ہدا بخش جانا، کولی باتوں ہدا بخش جانا۔ تی دیمے جستی کن۔ ما باتوں ہدا بخش جان۔ ترا چونی کولی گوں؟ منا چونے، منا ہمچہ تو پریشان کتا، چونے دگہ منا؟ ما باتوں پتا کولی گوں۔ ما ترا چطور پریشان کتا؟ منا و ترا چارگ دل نبی۔ ترا اگہ منا دل مبیتیں، تو منی لوگ جاگہ داز نگیتاں۔ نادر باتوں پتا۔ ہچ توری ہبری تو کنگا ہے۔ چطوری ہبری کنگا؟ من وتی حقا چون تو منی واب و آرام درو برتگاں۔ تو پہ من ہیچ نشتا۔ ما باتوں پتا۔ یہ وہ ہچ کے ہبری نہ۔ ترا زانو زمین دوستر بی چاوت؟ نہ، منا زمین چہ وتا و دوستر نبی، بلے مپتیں ازلگی تو آرتا منی گٹا داتا، ما پریشان بون۔ چو ہاو قربانو، ما پریشانو۔ تئی پریشانی مپتیں پریشانی ہے۔ انہ کول گوں، ما یک تئی پریشانی ہم یکن۔ اصلا فتنہ جڑ ہمی تئی زمین نے۔ تو ایشی منا بدے، تئی پریشانی ہم دیر کن، منی پریشانی ہم دیر کن۔ تئی پریشانی بلکیں دیر کایاں، بلے منی ہیالا منی پریشانی گیشتر باں۔ ظالم، یہ منی پتی پیرکی زمین، ایشیاں چہ من برے۔ تو و ندیائی، ما چطور برانی کولی گوں؟ شمبے، من بے کوشا، ما وت زمین ترا ندیوں، ترا جوابیں۔ چو کولی گوں، تو منا خرچ وار کنے۔ چطور ترا خرچ وار کا باریں؟ اچو کولی گوں، من ادا یکی در گپتا، ہدا بخش کشگا 5 لاکھ لوٹی۔ او، تو برابر ہدا بخش کشے؟ چطور کنو کولی گوں؟ ہدا بخش جان پہ ہبر و سرپد نبی۔ اچ جیو جان کولی قربان شمبے نلوٹی۔ کیتا منی بغل چیرا مدے، من وتی زمین ترا ندیوں۔ چو نبیت کولی گوں، وتی چوکا چورا مکنانی کہ من نادروں پتو۔ ای زمین چونڈکا سار گواز، نکارزی اینچو جاکا بار۔ گڑا تو شریعت کنے گوں؟ ہاو کولی گوں، شریعت کنوں گوں، ہاو۔ شر نہیں۔ شریعت ظاہریں ہبر چاری۔ ہبر آو تو دارگ نہ بے۔ زبان تئی تیزیں، اللہ ترو سترانی۔ منا قولی گوں اللہ نگاہ دارا۔ منا چتو اللہ چہ نہ ترسی؟ اگہ ترا اللہ بترستیں تو منی زمین بڈا نہ کپتے او شمبے۔ منا ترسیت قربانوں، بلے من مجبور ہوں ادا۔ شر شمبے، تو گوں خدا بخش سول نہ کنئے؟ پرچہ سول نہ کنوں قولی گوں؟ وقتی کہ زمین نہ من دم سول کنوں۔ تو شر بلدے، زمین ناک ترا بدیوں دگہ چی سولی لوٹی اوڑا؟ شمبے شما سول کنے، مرا ہمبے چنو کویوں۔ آو شمبے، خدا بخش مئے دوستیں مردمے، تو گوں آئی سول کن۔ چتو سول بکنوں قولی گوں؟ تو چتو سول کنے خدا بخش؟ تو ایشی با ہمبیا سر نہ گوزے، ہمب بنا نشتگے، تو مرد کوئی زمین نہ مشکل سر بگوزے۔ من وت نزانوں، شما بگوشے، بلے کارے بکنے کہ منی زمین مرو۔ دگہ ہر چہ ہبرے شما بگوشے، شما ہبر منا سر و چمانا۔ بچا خدا بخش، رندا وڑ مئے ہبر گرگ لوٹی ترا۔ مجبوروں کہ بگرنی، شما ہبرا نگروں وڑ کئیگا گروں، منی دوستیں برات شما اے۔ انگی دلا بچار، تئی زمین نہ ہوا ما پچ گریں، بلے بلکہ تئی دگہ شتریں چیزے شو۔ منی تریں دگہ ہر چی برو بلے کرو، بس ہمیں زمین ٹوکر منی مرو کہ منا دگہ زمین نی۔ من شما ہبرا بے ہبر ہوں نہ بوں۔ شمبے تو چی گوشے گڑا؟ ما چی گوشوں قولی گوں؟ شمانی توکا کپتگے، مجبوروں۔ شما من دوستگے مردمے۔ شاباش شمبے، نی تو چتو سول کنئے؟ ما مزنیں چیزی نہ لوٹوں، بلے خدا بخش جان وعدہ بکن کہ منی ہبرا گری۔ ہاں خدا بخش، وعدہ کن۔ ما ہمیشہ وعدہ کتا، دگہ چتو وعدہ بکنوں ما؟ گڑا بگوشوں قربان باتوں۔ ہو بگوش۔ خدا بخش جان، ہمے چلیما منا بدے، ما دگہ ہچ نہ لوٹوں۔ ہاں؟ ہاں؟ تو چلیما لوٹے؟ او، ہمیشی منا بدے بس۔ او قربان، چو ہونک تو یہ چلیما بدیا منا و پدا برو دگہ یکی بزیرے۔ ما مجبوروں دگہ یکی بزیروں کہ منا بے چلیما و نبی۔ اناں قولی گوں، تو اصل چلیما ویل they. چلیما و تنباکاں بیار منا بدے، اگر نہ زمین نہ ما ترا چو نہ دیوں۔ حسین جان، شے سرپد کن، شمبے چو گوشگیں، منا و ساتکوی بے چلیما نبی۔ اناں خدا بخش، ترا شمبے ہبر ہر وڑا گرگ لوٹی، اگہ ہبرے مگرے گڑا تئی زمین شتا۔ چو گڑا کہ تو گوشگا ئے، ما و چلیم مکشوں، ما و گنوک بوں۔ تو مشوکا دپا کن، چلیم ما سار گوات۔ شر شمبے، تئی خاطرا داں سالیا ما چلیم نکشوں۔ نا قربان باتوں، تو اصلا چلیم مکش، چلیم ما ترا چاٹ کتا، اور تو سرپد نہ سوچی قولی گوں نادرو پتو۔ تو مرگی۔ گڑا تو وتی مست وت ئے۔ ترا کہ چلیم چہ وتی زمین ءَ دوستر بی، گڑا پرواہ نی، نند شر کش چلیم ءَ۔ چو نہ گوشاں، من ہمیشی ءَ گوشاں کہ من دیرگیں چلیمی اوں، یک دو چلیم من دستا ویل نہ بی۔ گڑا تو وتی چلیم ءَ بدی، زمین ءَ منا بدئے۔ اناں شمبے جان، چو مگوش، منی زمین و چلیم ءَ منا بدئے، دگہ ہر چی تو منا بگوشئے، من تئی ہبر سر چمان، تئی ہبراں ہوں گروں قربانوں۔ تو جا کائے ہبر نہ گرئے، من تئی چلیم ءَ ہوں نہ دیروں، تئی زمین نہ بروں۔ تو قولی قربانی ہوں نہ کردئے۔ اناں شمبے چو مکن، خدا بخش چلیم ءَ ترا داں۔ اے اناں منا نہ لگی، خدا بخش وتی چلیم ءَ نہ داں، زمین نہ داں بلے۔ تو چتو زانئے؟ ما انچو اشکتگ کہ اے چلیمیاں و چلیم چہ درستیں دنیا دوستر بی۔ ہاو، ما ہوں انچو اشکتگ۔ شاید کسہ و درست معلوم انت۔ مئے ہمسایگی ءَ سکیں چلیمی ءَ عادت شپا وپت، وتی گد کشتاں جاندرکا وپت۔ یک شپے انچو وپتگ ات، شیدای لوگ بانگ گپت۔ شور بیت، شیدای جبزہ کت۔ انچو جاندرکا پترت آس توکا۔ چانپتی وتی چلیم ءَ گشاد گشاد ءَ درات، دگہ ہچ نہ کشت۔ واقعی چلیمیاں و چلیم سک دوست بی۔ گڑا بیچارگی ہدا بخش ءَ میار نے۔ انی شمبے بیچارہ ٹہیتا، بلے ہبر پہ چلیم ءَ آتکا، ہدا بخش یپے مہ بہانہ کاری۔ ہاں ہدا بخش، سلیمان راست گوشی، تو میاریگ کہ سول نہ کنئے۔ نہ، من سول کناں، بلے چلیم ما چطور بدیوں؟ تو چلیم ما کنئے، چطور سول کنئے؟ باز منوار مبے، من زمین دوستر بی چی گچی چلیما۔ انہ، انہ، چلیما من دیاں۔ دروگ نہ بندے قولی گو۔ اے انہ، من چلیما چہ سر گواستگوں۔ تو دیکھ پر چلیم نہ کاشے؟ اے منا وعدہ کہ من چلیم نہ کاشوں۔ چو شر ما باتوں پتو۔ بلے اگر من اشکو تو چیر کوئی چلیم کش گوئے، گڑا ما کسی ہبر گوش نہ داروں۔ گڑا قربان وتی زمین نہ بروں۔ انہ دلجم بی۔ اصلا من دیکھ پر چلیم نہ کاشوں۔ تو بمروں۔ نہ قولی گو تی سرا، تی عمر دراج تر بی تو نہ مرے۔ شاباش۔ نی من سلیمان شاہدیں کہ شما سول کتا۔ ہر وہدی ہدا بخش وتی قول پروشت، ما درو آئی میاریگ کنیں۔ بس شریں ہدا بخش جان، قربان بات وتی سرا۔ نی چلیما و تنباکاں بیار، زمین ترا مبارک بات۔ شر شمبے جان، چلیم و ہمشہ تی کریں بزیری، تنباکاں من رندا کاروں ترا دیوں۔ شریں گڑا۔ بیارے بلا حتما۔ بیا، مرد چلیمی بو۔ چلیمی بو۔ چوشی کنا واجہ، شینز وراکاں۔ وراکاں۔ کمال، منی خیالا ناکو قادر تی زیرگا اوب نئیں۔ تو اشتو زانے؟ پس منا اچو شبینگ بی۔ انا، ضرور تو ہبرے اشکتا۔ منا بگش گوں۔ دگہ ہبر ہچ نی، باور کن۔ ترا چہ مال دولتے ہونی، ناکو قادر و مال دوستی۔ ہمیشہ من شکاں ترا مزیری۔ آ مجبور ہے منا بزیری۔ ہچ مجبور نہیں، اشتو مجبور ہیں۔ تو نزان من قسم وارتا کہ امرا دگہ کسا ندیوں۔ تئی قسم ورگا چی بی؟ تئی دست و ہچ نرسی۔ اے نہ نزی، تو صحیح نہ، من امرا دگرا ندیوں۔ اشتو ندیئے، زانائی مستر تو ہے۔ بچا نذیر، ما وتی ارادہ پکا کتا۔ اگاں منا مزیرا، من وتارا امرا دوئینا ور کشوں۔ یہ چه فکرے؟ تو زانے گنوک ہے؟ یہ چارگیں ہمو تی کشک رانتا۔ گیشیں دوستی مردم پاگل کن۔ خدا بکن منا بزیراں۔ اگاں مزیراں معاملہ سخت خراب بی۔ کمال تو گنوک نہ ئے نا؟ پرچہ چوش ئے؟ نا نذیر، من گنوک نہ اوں۔ اگاں منا گنوک بکناں، من کسی پرواہ نہ کنوں۔ مردم کشگ پرواہ ہم نہ کنوں۔ خدا وارام بکن۔ تو گڑا کدی رو ناکو قادر کرا؟ باز شپ رہوں من۔ ما بس تی واسطہ دعا کت کناں دوست کہ اللہ وتی کارا شر بکن۔ ہمے دعا منی واسطہ باز ایں۔ بلے چونائیا من وتی ارادہ پکا کتگ، یا املا دستا کاروں یا ہمیشہ واسطہ دستی دیوں۔ خدا و خیر بکن۔ گیرا کولی کو قربان تی سرا۔ السلام علیکم حسین جان۔ السلام علیکم حسین جان۔ حسین جان، کولی کو ترا چون ایں؟ حسین جان، مرچی تو دگہ وڑا ئے پاک۔ ترا چون ایں کولی کو؟ او، شمبے تو ئے؟ تو منا پجا کارے کولی کو؟ ترا چتو پجا نیاروں؟ تو بارے کجا دنیا شتگ تگ اتے، متی واب حراب کو۔ او شمبے، دنیائے گم بازاں، پریشانی مردم زندگی ہمراہاں۔ مباتوں پتو، وتا پریشان مکن۔ ما لوٹت گوں تو ہبرے بکنوں، بل تو نیک باسر گیش وات نہ آئے۔ چطوریں ہبرے؟ بلی قربانو، ما نلوٹوں گیشتر پریشان ببئے۔ شمبے، چطوریں ہبرے باریں؟ بلی قربانو، انی تو وت پریشان ئے۔ نا شمبے، منا بگوش گوں چہ ہبرے۔ بلے کولی کو ناراحت مبی۔ نا، من چدو گیشتر ناراحت نبوں، وتی گپا بجن۔ گڑا تو راست گوشئے؟ ہاو کولی گوں، من دروگ بندی نہ اوں۔ من گوشاں وت آن ہبر اشکتاں، چمن وت دیتاں۔ شریں، ترا شاباش، تو منا حال دا۔ ہاو مباتوں پتو، منی حیالا کمال اشپی رات تی پت کرا ہبر کن۔ بس نی تو بے میار ئے، تی مہربانی کہ تو منا حال دا۔ گڑا واشیں، ما رواں چلیمے کشوں۔ واشیں۔ خدا بخشا و چلیم موبائل کو، بلے مارا پاک چلیمے کتی۔ دل پہ تو زنجری بیا ماہیں پری، دل پہ تو زنجری بیا ماہیں پری، نشتگاں امبری انتظارا پدا، نشتگاں امبری انتظارا پدا۔ باریں چونیں دلا لوٹی تئی محفلا، باریں چونیں دلا لوٹی تئی محفلا، لگتگ تئی گما واہ و زارا پدا، لگتگ تئی گما واہ و زارا پدا۔ دوشی بے تو گماں دل مئے بے وار کتگ، دوشی بے تو گماں دل مئے بے وار کتگ، بے وپا تئی ہیالاں ما رہگار کتگ، بے وپا تئی ہیالاں ما رہگار کتگ۔ مردم گندنت منا ننداں درچکے بنا، مردم گندنت منا ننداں درچکے بنا، لوٹگایاں ترا بے توارا پدا، لوٹگایاں ترا بے توارا پدا، باریں چونیں دلا لوٹی تئی محفلا۔ بے تو لیمرتگاں مئے بہارگاہ پل، بے تو لیمرتگاں مئے بہارگاہ پل، تو میائے چو تو سبز باں باگ گل، تو میائے چو تو سبز باں باگ گل، مارا حیران مکاں باغا ویران مکاں، مارا حیران مکاں باغا ویران مکاں، بیا پہ ناز و گلے مئے کشارا پدا، بیا پہ ناز و گلے مئے کشارا پدا۔ باریں چونیں دلا لوٹی تئی محفلا۔ من گوں ارسان شوداں اے تئی راہ سراں، تو کہ کائے مہ پیچاں گمے پاترا۔ من گوں ارسان شوداں اے تئی راہ سرا، تو کہ کائے ما پیچاں گمے پاترا۔ ننداں راہ چار باں، من تئی گموار باں۔ ننداں راہ چار باں، من تئی گموار باں۔ سمبہیناں پہ تئیگی دوارا پدا، سمبہیناں پہ تئیگی دوارا پدا۔ باریں چونیں دلا لوٹی تئی محفلا، لگتگ تئی گما واہ ءُ زارا پدا۔ سلام علیک علی جان۔ فقیرزاد تو ئے؟ تو حیران بیتئے، ادا حیران گپے ہچ نے۔ اناں، اناں، من چیا حیران بیتاں؟ تو دیا کے انتظار اتئے، من گندے وا حیران بئے۔ اناں، نا، من انچو نشتگتاں۔ وشیں شعرے وانگا اتئے تو۔ شعر ہم انچو وانگا اتاں، تہنا اتاں۔ چہ ما چیر مدئے، من تئی سنگتوں۔ اناں فقیرداد جان، ہبر ہچ نی۔ چتو ہبر نی؟ ما ترا ہر روچ گندوں تو ہمدا نشتگے شعر وانے۔ نا فقیرداد جان، ہبر ہچ نیستیں۔ گوں ما مگوش، من تئی درائیں حالا سرپدوں۔ تو چیا سرپدئے؟ من دانا چی کتاں؟ تو بس انتظار کتا، چہ من چیر مدئے، من شر سرپدوں۔ تو دانا چیا سرپدئے؟ شعر وانگ و گناہے نہ؟ شعر وانگ گناہے نہ، بلے دگرانی جنکانی انتظارا نندگ و شعر وانگ شریں کارے نہ۔ تو غلط سمجھتگ، من کسی انتظارا نہ نشتگاں۔ گوں ما مگوش، انچو کہ من ترا گوشت، من درائیں حالاں سرپدوں۔ تو چیا سرپدئے؟ من شر سرپدوں، تامل وت متا سک دوستے۔ من اگاں حسین ءَ حال بدیوں کہ شما دوئیں دوستے، گڑا تو زانے چی بی؟ نا فقیرداد جان، تو حسین دیما چوشیں ہبر مکن، ہمل مپتا بدنام بیت، مزنیں فتنہ یے پاد کئیت۔ بلے اے فتنہ تو پاد کنگا ئے۔ اگاں تو وتی کسہ ءَ گوں من شر میارے، من حسین ءَ حال دیوں۔ نا فقیرداد جان، باور کن، مئے توکا دگہ ہچ ہبر نیستیں۔ تو زانئے دوستی و گناہے نئے، پدا دوستی مردم وتی دستا ہم نئے۔ ہاں، اشی تو منّے کہ شما وت متا دوستے۔ نا فقیرداد جان، ترا ہدائے قسم کسی دیما ہبر مکن۔ ہبر نہ کنوں۔ تو منی دوست ئے، حسین منی دوست ئے۔ من شمئے دوئینانی عزت حیال گوریں۔ بلے تو پچی حقین نہ کنے؟ او فقیرداد جان، من و ہمل وت متا دوست ایں۔ او ما قسم وارتا ہاں کہ جدا نہ بیں۔ تو پچی نہ روئے، ہبر نہ کنے؟ منا ہچ نی۔ من برواں ناکو قادر کرا ہبر بکناں، من ترساں ناکو قادر منا مزیری، ہمل چہ منی دستا برو۔ تو برو کار کن، مال و زر جمع کن، بیا ناکو قادر ترا زیری۔ تو زانے من داں بروں زر و مال جمع بکناں دیر بی۔ مالدار مچیں، یکی باندا کئے ہبر کن، ہملا براں رند مال منی چی درد وراں۔ تو گڑا لوٹے چی بکنے؟ ما واللہ وت نزاناں چطور بکناں۔ ہچ کس کرا ہبرے ہم کت نہ کناں۔ ترا اگاں ہمل عزت دوستیں، گڑا چو مکن، یہ خودغرضی ایں۔ بلے ہملا ہم بے منا نبی۔ تو تو گدیگا مردماں سہیگ نہ کنے۔ بلے فقیرداد جان، تو حسین دیما ہبر مکن۔ ما ہملا وت سمجھائیناں۔ بچار، ادا ما ترا دگہ پرے نندگا و شعر وانگا و انتظار کشگا مگیں۔ شریں، بلے تو ہم کسی دیما ہبر مکن کہ من پہ کیا شعر واناں۔ شر نی، برو میتگا، ادا نندگ شر نہ۔ شر، من رواں بلے۔ بلے، بلے، ہچ نہ لوٹی۔ پادا برو۔ حسین جان، ترا چون انت؟ تو یک پہ انگر آنگر سرائے۔ من پہ من گپے آ، اگہ بگرئے من گوشونے۔ من چو وتی گپا بگوش، چتو تی ہبرا من گروں؟ من پہ ما راست گوشوں، من ہملا سک پریشان کتا۔ تو مپتا پریشان ئے، ہملا ترا ہچ کنگا نہ۔ شرط پرچا یہ سیر نہ دیئے؟ من چتو کنوں؟ ہر وہدی سیر نام آ گروں، گریوگا لگی۔ گوشیت کہ منا سیر تیاری نیستیں۔ چو منا و دل نبی، پہ زور سیر بدیوں۔ تو آئی ءَ تو کدیگا دارئے؟ آئی ءَ ہر ڈول ءَ سیر کنگی ایں۔ آنا منی چوک، بلے بلی بہ سیرا وار راضی بی۔ بچا من پہ کمال شریں بچکے۔ آ دلمانگے بے تی گورا ہبر بکن۔ بزیری منی حیال۔ حسین جان، من پہ زور ہمولا سیر دات نہ کنوں۔ جستی کنوں، اگر راضی بیم شریں، من کمالا زیروں، سیری ہم دیوں۔ ہو، اے وشیں گپے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا من برات دیما۔ بیا تو۔ جوڑ ہے، ڈاڈے سلامت ہے، ڈاڈے سلامت ہے۔ چطور ہے منی برات؟ شکر الحمدللہ، شکر۔ ما اشکتا تو دلمانگے ہمولا سیر بدیے۔ ہو، من دل لوٹی، بلے ہمول راضیگ نبی۔ شر کن کہ راضیگ نبی۔ اگاں آیا دگری بگری، منا سک توری، بلے افسوس کہ من دست نرسی۔ حسین جان، برو چائے بیار۔ بند با بر گو واپینی وابا لوٹا۔ برو واپس، برو۔ ما ہم راضی تیں، بلے قسمت ءَ دست نرسی۔ تئی چو اے دنیا ءَ و نہ، پدا ہمول زندگی نے، آ باید سیر بکن۔ چو بلے ہاون برا، بلے ما آیا بانوری ءَ دیت نہ کنوں، گڑا ما باید چہ ملکا چہ برو۔ حسین، تو گارے کجا ئے؟ چاہاں بیار۔ اشتاپی نہیں۔ انچون واسطہ کم ہوئی، میلون نیست، یک چون سول چون۔ چہ کم ہوئی، بس۔ بس۔ تو پرچیا روئے؟ دلا مزن کن، اے دنیا ءَ ہر پیمیں اتفاق کپی۔ من برا دلا مزن کت نہ کنوں۔ من ہمولا ہنچو چارت نہ کنوں۔ ناکو تئی ہیالا گڑا ما چطور بکنیں؟ من پہ شما ہچ مکنے۔ ہرچی کنگی من وت کنوں۔ تو زانو چی کنئے؟ من وت نزانوں من چی کنوں۔ وہدے کہ من کنوں شما را معلوم بی۔ ناکو تو دائما کائے گوشے گوں ما زہر ئے، ترند ترندیں ہبر کنئے۔ من چو ترا میار نیست، تو پتے نئے۔ جوانیں چک مرگ دردا نزانئے۔ حسین جان، وتی ناکو ءَ ہبر مکن، آ پریشان ایں، آ وتی دل دردا مارا موشی، گڑا کئے بوشی؟ ہو منی برات، کریم داد یا پیمانا توارائیں کہ منا تی براتا کوشائیں، منی ہونا مان مکن۔ اے تئی خیال ایں منی برات، کریم داد ہچبر چوش نہ گوشی۔ آ وزان کہ چہ اندازہ منا دوستا۔ شر بل اے گپاں گتے شما مردم پریشان کتگاں۔ قادر جان، من یکیں ہبرا بگر، ہمولا سیر مدئے۔ نہ منی برات، تو ہم گیشے مکن۔ چطور من ہمولا سیر مدیوں؟ مست ئے وتئے۔ رندا گڑا وا پشیمان بئے۔ پرچی پشیمان بوں؟ جنین چوکاں کس نداری تو لوگا، آ ضرور سیر دیگ لوٹاں۔ گڑا مست ئے وتئے، تو وتی ذمہ دار ہم برا وتئے۔ تو دانا بلوٹے چی بکنئے؟ من چی کنوں برا؟ من ہچ کت نہ کنوں، بلے منا اے ہبر سک توری۔ چشیں ہبر مکن منی برات، مپتا وتا مارا پریشان مکن۔ من رو واپس، شما واز زان۔ زنجا وڑ چاہاں بار گوں۔ من ہچ نہ گوشوں منی برات، منا گوشگ حق ہم نیستیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ اشتورا جوڑ ئے؟ جوڑ ئے، ڈاڈے۔ ڈاڈے۔ آکشی پہ بس تو جوڑ ئے، ڈاڈے۔ اشتورا من چو ڈاڈے۔ شکر الحمدللہ، شما جوڑ ڈاڈے۔ شکر الحمدللہ۔ آکشی تو چون ئے؟ شکر نفسی کاشوں۔ کمال خیر ایں، شپی تو انگو ظاہر ئے؟ آو ناکو خیر ایں، ما آتکگ تو شما چارگا۔ بلے من گپ پیاں گوں شما ہستیں۔ او کمال وتی ہبرا بکن۔ او ناکو تو وت زانئے، من پت وفات بیتا، مات و مریض ایں۔ تو وت شرتر زانئے، اے ہبرا مستریں کاں کناں۔ اے زانو چونیں ہبرے؟ ناکو منا چوکیا قبول بکنے، امولا منا بدیے۔ ما انشاءاللہ خوش کنوں زندگیا۔ تو زانو سرپد نئے کہ ہمول منی چوک دشتاریں۔ ناکو تئی چوک وفات بیتا، آ اے دنیا نئے۔ من چو ادا نئے من پہ، بلے آئی دشتار ہمدیں۔ من دے زندگوں من پہ ما آئی دات نبوں۔ چی گوشگا ئے منی برات تو؟ من شر گوشگاں۔ ایشیا بگو من دیما ٹگل کہ من ایشی نزیروں۔ گڑا ناکو من جواب چی بی؟ تئی جواب پہ ہمشے کہ من دا۔ جلدی من دیما ٹگل۔ ناکو چو مکنے، یہ شریں ہبرے نئے۔ مارا تئی سوجان ضرورت نی۔ ناکو، یہ ظلمی تو منی گا امل سرا کنگا ہے۔ ترا من پہ مئے کارا کار نہیں، تو برو۔ منی روگ شمارا گران تو کپی۔ زانو چی کنے؟ ما املا کسان دیوں۔ گڑا بزاں مرچاں سانگ مندی پہ زوریں۔ تو ہر چورا سمجھا بسمجھ۔ ما گوں وت وعدہ کتا، یا املا دستا کاروں یا ہچ کسی نہ دیوں۔ ترا کیا حق داتا من چک سرا فیصلہ کنے؟ ٹگل من دیما چے۔ ما راؤں، بلے من روگ شمارا گران کپی۔ ما ترا پیسرا گوشت، ترا ناکو قادر نزیری۔ ما اوں گوشت، من نزیرگاں سک گران کپی۔ اناں، تو ہچ کت نہ کنئے۔ بکا چی ہبرو مکن شر نہ۔ اناں، ما کت کنوں۔ ما شار وتی دل جوست کتا۔ بے املا منی زندگی بیکار ایں۔ تو گڑا چی کنئے؟ یا برے املا کشو کہ درست چاہیے یقین بباں۔ پدا وتارا کشو کہ بے املا من زندگی اصلا نبی۔ یو خود غرضی ہے، بلکہ املا ترا دوست نبی۔ آ مجبور من دوست بداری کہ من آئی بے اندازہ دوست بی۔ نا کمال، تئی دوستی یا ہوس دوستی ہے۔ گپ دو نبی، تو شا مجبور من دوست بداری، مجبور من بزیری۔ دوستی تو کا مجبوری ہونی، یہ فیصلہ سرا کر۔ نبی دوست، ما ہر چی کتا نبی۔ جنے کو دگہ مچے، پرچہ املا کشے؟ بلے تو ما زندگی کن۔ تا برو تو اسا دگرے درگے۔ دنیا پورے شر شر جنکا۔ نا نبی، ما قسم وارتا، یا املا دستا کاروں، یا نا املا کشوں۔ دگہ ہچ راہی نی۔ بلے کمال جان، منا تو یہ فکر اصلا دوست نبی۔ چیا کہ ما دلجماں ترا ناکو قادر نزیری۔ نذیر جان، چہ قادر شکر بدتریں۔ بہرحال، یہ و ترا نزیراں، وسرا چہ اون ناحقے وتی گردنا کنئے؟ ما یہ اون ناحق کا زیروں۔ امل منی نبی گڑا کسی مبی۔ تو گڑا برابر اچش کنئے؟ بالکل۔ تو فکر کناں مشکرائی کنگا اوں؟ یہ غلط ہیں کمال۔ ما اصلا وتی ہبرا نبجوں۔ ما ہما وڑا گوشوں، ہما وڑا کنوں۔ تئی ہبرا یاد کن۔ تو وڑا سک خطرناک ہے۔ منا مردماں چکتا، دگہ ما بے آزار بیتگوں۔ نا کمال جان، ترا مردماں ہچ نہ کتا۔ نہ دوستی زور بی، نہ سانگ بندی، بلے تو لوٹے تو زور بباں۔ ما آؤ، ما وانی گنوک بوں۔ تو مئے ہبرا نگرے، اللہ وتی سرا رحم بکن۔ دگہ رندے پدا منا گوشانے۔ اگاں یہ رند منا گال نیتے، ما وتی کارا کنوں۔ ہچ کسی پرواہ ہم نہ کنوں۔ اللہ وا رحم بکن۔ منی حیالا بہتر ہمشی برو ناکو شکر حال بدیوں کہ کمال امل کشگ رند۔ ہاں، بہتر ہمشی۔ شکر دل وش اتر تو چی کائی چوک دشتار بیتا۔ شی چونے وسرا دست سرینگے۔ پا گنوکے شی چونے۔ رو بری نزدیک تر شی ہبراں گوش دارم۔ بری چی گوشگے؟ منی حالا منا کارے کنگ لوٹی۔ پچے کہ قادر و جن سیر نداتا۔ اگر قادر و جنکا سیر بدا، رندا ما زانم من دستا ہچ نبی۔ انی حالا بہتریں راہ ہمیشہ۔ ہمو کریم داد جان نبی، دے کسی کہ نبی کن دل ساگی۔ ہو، بہتر ہمشہ کہ ہمولا ختم بکن۔ ہنچو شک شک کا سرپند بک من کشتا۔ ہر دروت سرا کہتے من چارگا۔ ادی نہ کشوں، دگہ جای برو کشانی۔ کوری ڈاکی برو کشوں۔ دگہ ہچ روانی۔ بس آئی کشگ، من پریشانیان علاج۔ داں ہمول زندگیں، من راحت نہ بوں۔ من پت اصلا منی ہبرا گوش نداری۔ ہمول پہ بوئیگ کتا۔ فقیر داد من حال دا کہ ہمول علی وت موتا دوستاں۔ بلے من نزانو چہ نئے ہبر نہ کن علی۔ ما اولا ہمولا کشوں، رندا علی ہم زندگی ء نئیلوں۔ یہ گوں مئے آبرو ء لئیب کنگا آیاں۔ یا اللہ رحم، بیچارگیں ہمول بہت والا تو نگا، ما وہ نزاناں کئی دیما بداروں۔ یا اللہ، ہرچی من دستا بی انشاءاللہ من پتو کنوں۔ اے کور کر چطور ڈولدار وشیں، چطوریں وشیں سپاہیں آپے، اش چارگا توستگیں دل بودکاری۔ ہاو، تو راست گوشے، من ہر وقت تنہا بوں ہمدا کایاں۔ ادا مردم وتی درستیں گمان شموشی، مئے ملک چونیں وشیں ملکے۔ فقیر داد، تئی ہبر راستے نہ، ہمدا اوں لہتیں مردم گمیگیں۔ من زاناں تو کیا گوشگا ئے۔ تانا سلیمان، تو وترا بلدے نے کنئے۔ ما زاناں ہدا بخش چہ کئے وتی بیرا گرگیں۔ آ باریں بگوش، کیا گوشگیں؟ ادا چہ حسین ءَ چتو گمیگیں؟ برو بلک مرتا ای پرسا نشتا۔ آو، ما حسین گوشتگا۔ او جندنی، انچو ما ہبر کنیں، نامہ گریں، ہچا سرپد نئیں، مورے ہوں گوشے نوا۔ ہاں حسین، باریں کجا سیل آئے تو؟ آو کشانی۔ ہاں، شما منا گوشگا ئے؟ کھیا کشے تو؟ آو ما ترا گوشگا ایں۔ آو دوستاں، من نزانوں منا چون بی۔ مرچی گوشے من طبیعت صحیح نہ۔ تو گوشت کشونی، کیا کشے؟ بگوش ما تئی ہمراہ بیں۔ کئے منی کشگا ایریں؟ ما انچو وسر من دپا، دگہ شما درو زانے ما ککڑیاں کشت نہ کنوں۔ چون ہمے بلے ترا ہفتگی بی من ترا گندگاں، تو گوشے پورا گمیا کپتگے۔ ہاو، ما وان نزانوں من چونے، پورا گوشے من دل ہچا نہ لگی۔ آ وہدے من پریشان اتاں، شما منی پریشانی دیر کو۔ انی تو ہم وتی پریشانیا بگش۔ ما کوشش کنیں کہ تئی پریشانیا ببریں، پرچے کہ ما شما دوستیں وت متا۔ ما شما باید وتی گم و گلا ہور ببیں۔ شما نشتگے مارا دیم شوداں کایاں اوڑا۔ شر، شر۔ مہربانی ہدا بخش جان، بلے انگا من وا وتی گما نزانوں۔ ہر وہدے من زانت ترا حال دیاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ئے؟ برابر ئے؟ عیش کنے شما، شما ہچ دنیا گم پین نی۔ ترا زان چہ کجا دنیا درستیں گم پراں؟ نند۔ منی حالا تو چی سرپد ئے؟ منی گما کوہ لڈ کوہ آپ بی۔ حسین جان، تو کمال ءَ سک چارئے۔ خیریں سنگت؟ سنگتاں برینو، اودا سایگیا نندنو، ادا و گرما کشت مارا وا۔ گندے وڑے بسم اللہ کنی، بسم اللہ۔ بیا ادا نندنو، ماشین سایگ سایگ۔ ہاں، ماشین سایگ سایگ۔ بریم بوزا سلام دکان۔ ادا نندے چطور ہیں؟ حسین ءَ بل وتی پیم ءَ، انی باریں چطوریں دنیا ءِ توک ءَ، آئی واب ءَ ہراب مکن ئے۔ ما بلے آ چیزے ءَ شک کن۔ بچار ہچ مگوش، چو ما ہم شک کن کہ حسین چی فکر کنگ ءَ، بلے ہبر ءَ فائدہ نی۔ چاریں باریں دیما چی بیت۔ منا پورا گوشئے شبینگ بیت کہ مزنیں اتفاقے بئیگیگ انت۔ اتفاق ہر پیمیں بیت انت، تو وتا پریشان مکن۔ مارا ہم بگوشئے گوں، شمئے ہیالا چی بیگی انت؟ دنیگا ما وا شرترا نزانیں۔ من بس ہمینچو زانوں کہ ہر وہدی مئے بازار ہور ساچان بی، ضرور مزنیں اتفاقے کپی۔ چو ہمے منا باور نکن۔ من وت ثابت کنوں۔ تو باریں چطور ثابت کنے؟ بچار پیشت پیراری باشی ٹیما ہور گند و گروکا سیف اللہ لوگ کپت۔ سیف اللہ جن گوں چکاں چیر ترتاں، چہ دنیا شتاں۔ پدا پیراریاں بش ٹیم ہور ساچان ات۔ مزنیں توپانے بیت۔ جنوزامیں گراناز وت نماسگاں آرا برت۔ پاریاں بش ٹیم ہور سرایتاں۔ کریم داد، حسین ناکوزاتک، شت وتی ناکو پساں بیاری، بیری سری کپت چہ دنیا شت۔ یہ سال پدا ہوراں ٹیم انت، اللہ وا خیر بکن۔ حسین ترا چون انت؟ تو چام ساک کتگ منا دیر نہ کنئے۔ ہاں؟ ہچ، منی حیال کجا باری داں کجا شو۔ بچا حسین تو سکیں شریں مردمے ئے۔ تئی پتا بگا منا زیری، ما ترا قول دیوں، ما عملا ہچ چیزا چہ تنگ نہ کنوں۔ و شما دست بستگیں غلام بوں۔ منا ترا سک دوست بی کمال۔ بلے منی پت و ناکو منی ہبرا نہ گراں۔ من زانوں، پدا باز بوگا۔ شمارا عمل و ہرچ وڑا سیر دئیگیں۔ شمارا ہر شرطیا منا قبول ایں۔ شما بس منا بزیرے۔ عمل مستر نہ پت ایں نہ حسین ایں۔ آئی مستر ناکو شکر ایں۔ تو زانے شکر ترا ہچبر نہ زیریت۔ وتا سبک مکن بہتر ایں۔ بچا ما وتی کوشش تا آخر نفسا کنوں۔ تئی کوشش درد نہ وارتیں کہ ناکو شکر عمل ہچ کسا نہ دنتیں۔ ما معلوم اوں چنچو مردم عمل واسطہ ہبر آرتاں۔ ناکو شکر پہ عقل تاچینتگ را داتگ۔ چو ظلم ایں۔ ہرچی بیت، تو دگہ پرے عمل ناما مگر، مفتی سبکی بیت۔ نا کمال، ما کوشش کنوں پتا راضی بکنوں۔ تئی کوشش بیکار ایں۔ اگہ تئی پتی بزیری، ناکو شکر نزیری۔ ناکو شکر ما ور راضی کنوں۔ اگر راضی نبی گڑا؟ اگر راضی نبیتاں، اگر راضی نبیتاں، ما وت کمالا سیر دیوں۔ حسین جان، تو چو کت نہ کنے، وتی پت ناکواں ناراض مکن۔ اور چو تو بکنے، تئی دوستان دلاں چہ تو پروشی۔ بل ترا چکاریں ہر جا گوانے گوں۔ چو مکن کمال جان، اشتر بی دیر بچا، بس کمال دماغ خراب کن۔ ما ضرور کمالا زیروں، کس منا داشت نکن۔ نا حسین، انی تا جوش توکا ئے۔ فقیر داد راست گوشی، تا چو کت نہ کنئے۔ ما درست کت کنوں۔ او کہ کس پرواہ ندارے، گڑا کئے تئی سرا بھروسہ کن؟ کس بھروسہ مکن، منا کسی ضرورت نہ۔ چو مگو حسین جان، مردما پہ مردما کار کپی، کس بے حاجت نہیں۔ شما منی دردا نزانے، وسرا ہبر کنے۔ تو وتی دردا بگوش، اگہ مئے دستا کارے بی، ما کنی۔ او حسین جان، داں تو وتی دردا مارا مگوشے، ما چطور تی دردا زانت کنیں؟ شما حقیں لوٹے، من ہمے گوار گماں پریشان کتا۔ آ سیر بکن، برو وتی لوگا، من پکر راحت بی۔ یہ گماں بل مسترین کناں، تو وتر پریشان مکن۔ آ ہچ نہ کناں۔ ما وتی ارادہ پکا کتا، ہرچی بی بی بی، ما ہملا گوں کمالا سیر دیوں۔ شر پکر کن و بچار، چون ابی رندا پشیمان بئے۔ ما ہچ پشیمان نبوں۔ منی ہبرا گراں شر، نگراں شر، من ضرور کمالا سیر دیوں۔ تو وتی مستر وتئے، بل تو خطرناکیں کارے کنگا ئے۔ حسین، فقیرداد راست گوشی۔ ہرچی بی بی بی، ما وتی ارادہ پکا کتا۔ گڑا ما شما برنے کہ مئے نندہ ہچ درد نہ وا، حسین مئے شمئے ہبر آو نگری، مئے حاجتی انی، ما چی کنے دا نشتگیں۔ او سلیمان، خداوند راست شی۔ برینو۔ برینو، برینو، ہبرا مئے گوش نداری۔ خوشی نندگا۔ واسطہ تو گرے تو۔ تی سنگتاں زار کو شتاں۔ جان دم زار بکن، بل تو منی ہبرا بگر۔ تو ہر چی گوشے ما ہما کنوں۔ بس شر ایں، اگہ منی پتا و ناکو قبول نکو، ما ہمولا زیروں چدا چہ بروں ہمانگو، تو اوں بیا گوں ما شمارا ہمانگو سیر دیوں۔ مہربانی حسین جان، من تی ہمراہ اوں۔ بس بے فکر بی، چو بی ما ترا زورتا۔ شر۔ حسین جان، تی مہربانی، ما زانت تو من زیرئے۔ تو ہما رندی اون بدل آتئے۔ نی بس برو، وتی بندوبستا کن، ما ترا زورتا۔ شر حسین جان، وش قربان۔ وش، وش۔ خدا حافظ۔ ہند گروک ایں، حسین ادا نہ ایں، کمال ادا نہ ایں۔ حسین زہر ایں، ما کمال نہ زرتہ۔ مرچی پریشان اوں، چک ادا نیاں۔ حسین راضی نبی۔ ہر پیما اشی کمالا بزی۔ ما چطور کنیں؟ شکر نہ منی۔ رئیں باریں ڈنا حالے گریں، شوہازے کنیں، کجام افتاں؟ ادا واپسی جاگہ ہے۔ چمپلی بروگو باریں۔ ہم اچھا قادر حال بدیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، شمبے خیر ایں شپ نیما؟ خیر ایں، حسین کجی بارے؟ حسین دانا نزان کجا شتا۔ ہمولا ہے؟ ہمولا ما منتظر ہمولا ہے۔ ما قادر ہمول، ہمول۔ شمبے، چی ہمول، ہمولا چی بیتا؟ ہمول، ہمول، ہمول۔ تو شری سر ہبر کن، ہمولا چی بیتا؟ کشتا۔ ہمول یکی کشتا؟ ما قادر ہمول یکی کشتا۔ اے دروگ اے، کئے ہمولا کشت کن؟ ما اے زندگی کلو۔ حکم سائے نفرا شاک کن۔ اے ثبوت چی ایں؟ یہ ہمولا ہے گانا۔ او، یہ زی ما آئی واسطہ زورتا بیتی۔ قادر بہتر جسدا پیش داروں۔ کئے ہمولا کشت کن؟ شمبے تو منا سک پریشان کتا، من دلوشی بغیر تی گوٹا دار۔ اچھا گنوک رہن گوٹا نہ کرے، ما بچ کو نیکی کو۔ وہ کجی بریں؟ بریں۔ شمبے بیا اینگو۔ او ناکو پیدا ہوں۔ شمبے تو کئی سرا شک ہے؟ من چک میار چی بیتا کہ ظالمی بیرامی کشتا؟ ما ناکو گیشتر کمال سرا شک کن۔ پرچہ کہ آئی ءَ گوں نذیر گوں ما ہمے بارے ءَ گپ جتگ کہ اگہ ما ہمولا مکشوں، ما چو آرامی نہ نندوں۔ تو کمال سرا شک ہے، ہاں؟ کمال بیا اینگو۔ من چک اشیا کشتا؟ ہاں ناکو، ہمیشی، ہاں، ہاں۔ ہمیشی جین دیں۔ ناکو دروگا پائدہ نی، ما گوشتگا، بل تو منا ہر قسمے دے ما ہمول نہ کشتا۔ چطور ما باور بکنوں؟ تو وت گوشگا کہ ہمول ما کشوں۔ باور کن ناکو، گوشگا ما گوشتا، بلے من نہ کشتا۔ گڑا کیا کشتا؟ ما ہچ نہ زانوں، بلے من نہ کشتا۔ یا برا تو ما نہ بے، مشورہ پاک برا سردار کرا، آ ضرور من قاتلا درگی جی۔ ما حاضروں سردار کرا باؤں، ہر چی گوشا ما کنوں۔ تو میں آئے گوں من ترا زور بروں، ہر چی گوشوں تو باید بکنے، چون من ترا معاف نہ کنوں۔ ناکو زور ضرورت نہ، من وشیا کانگوں، اگر ثابت بی ہمول ما کشتا، من ہر سزای دے بدیے۔ ہاں شمبے، تو کئی سرا شک کرے؟ تو ناکو شکرا بھائی جو اس کا یہ نہ کشتا۔ مفتی ہبر چیا کنے؟ شکر چطور آئی کشی؟ ناکو تو زہر مگر۔ ناکو شکر ما وھدے گوں وت ہبرات گوشتی دا ما ہمولا مکشوں، چو یک پیما ناراحتوں۔ ہمول من چوک دیشتار بیتا، آیا گوں اگر دگری سیر بدیاں، ما ساگت نہ کنوں۔ قادر جان، شمبے گپا و راست گوشی، گوشگا ما و گوشتا، بلے ہمول من نکشتا، بلے آئی مرگا من ناراحت نیوں۔ اگر کسی مکشتی ما و کشتگا، بلے انی من نکشتا۔ کجام قاتل دپانی وت اقرار کن کہ قتل من کتا، بلے تو یہ ہبر کتا، پدا آئی مرگا ہم راضی گئے، گڑا ضرور تو کشائیتا یا دگری پرمائیتا بکشی۔ تو دائما منا گوشتا کہ تئی چوک کریم داد من کشائیتا، گڑا ہمشی نا تو منا چہ بیر گپتا۔ من ترا گوشو من نکشتا۔ من کسا نپرماتا۔ من ہر سوگندے دے قادر جان من وروں، آمادہ اوں۔ گڑا کیا کشتا؟ ای جا کہ یکے گوٹ گپتا داشتا کشتا۔ تا نہ کشتا ضرور یکے کشتا نا۔ منا قاتلا بگوشے گو، ما آئی گوٹا گروں داروں اچوں بمیری۔ ما و نزانوں من برا کیا کشتا۔ اگہ من بزانتی ما وا کشتگا، بل ما حیران پرچے کشتگے۔ ما شمارا چو معاف نہ کنوں، ما شمارا سردار کرا بروں۔ مارا ہر جا برے گو من برا ما کائیں گو۔ ما چہ و دلجموں کہ ما قاتل نہ اوں۔ خیر، ای رندا معلوم بی کہ قاتل کئے۔ شمبے، تو دے کئی سرا شک کئے؟ ناکو، مردم باید حقیں ہبرا بکن۔ حسین و منی سکیں دوستی، بلے حق گوشا شر ناکو۔ حسین سراپات کاملا بکشی، ما وت آئی ہبر اشکتگتا۔ ہاں حسین، من چی اش کنگاں؟ چطور تی دست دلاں گپت یکیں گوارا بکشے؟ من پہ شمبے شہ راست گوشی کہ منی ارادہ بیتا ما آئی بکشوں۔ پرچا کہ ما آئی دستا سک ناراحت بیتگوں۔ بلے باور کن انی ما نکشتا، نزانوں کیا کشتا۔ بلے اگہ بزانوں ما نکنوں، مردمان توکا کشونی۔ شما درو دروگ بندگائے، من دل جمو شما سہیں ہور بیتگے، من چوک کشائیں۔ بلے من شمارا معاف نکنوں۔ باز کہ انچو ثابت بی قاتل کجام یکے، ما آئی زندکائی ایر بروں۔ ما حاضروں سردار گورا بیایوں۔ مئے سردار بلدی نی، ما دلجم قاتل ضرور درگیجی۔ اگاں ما قاتل بیتو ہر سزا دے من قبول نہیں۔ ہون برات، بہتر ہمشے ما شو درو برنو سردار حسن کرا، او ضرور مئے قاتل درگیجی۔ اگاں سردار من قاتل در نگے، ما وتی پریاتا بروں حکومت کرا۔ ہرچی کنے بکن، بلے یک برے رے سردار گورا۔ ہون برات، تو اے فکرا مکن، ما چہ تو کمتے ناراحتیں، ما درو تی گماں شیرداریں۔ تو نے ہنی گوا کہ معمول مرگا ناراحت نہ ہوں، ان دگہ پیمی چی ہبر کرے؟ شمارا اگاں من و من چوکا ہمدردی بیتیں، شما آئی کشگ رندا نہ بیتگتے۔ آئی مرگا گل نہ بیتگتے، ما شما حالا سرپدوں۔ نا من پہ، تو مئے حالا سرپد نہ ئے، تو ہچ نزانے کہ ما چیچو ناراحتیں۔ او، او، من فقیر دادا گوشتگ کہ علی سک کمل رندہ کہ ردی بداں۔ مارا علی ءَ درگیجوں، جست کنوں باریں۔ چہ حال شنگیں مہر زبانا کہ مارا یل دات آ مہربانا۔ چہ حال شنگیں مہر زبانا کہ مارا یل دات آ مہربانا۔ کپوت و شانتل کلی و مرگاں پچیا مرچی چو شور و شاریں۔ جہانا چونے کہ چو گمیگے، گوشئے منی پیما بے قراریں۔ گوشئے منی پیما بے قراریں۔ شتگ چہ دستا منیگا ہمبل، زمینی یل دات چو آزمانا۔ چہ حال شنگیں مہر زبانا۔ چہ وہدا ہچی نہ بچے ترانگ، توئے منی باز حیال و یادا۔ تچانا ہر جا تئی جست و پرسا، یا ترامبلی کپتا سستیں پاداں۔ یا ترامبلی کپتا سستیں پاداں۔ گوں اینچو شوہاز و درک و دورا، نہ گنداں انگت تئی نشانا۔ شتئے مئے کار بیت تئی قبر امباز، تئی قبر ہاکانی باتاں حیران۔ اے کوہ و ڈنگ دینت گواہی، تئی ہجرا مارا چطوریں گم دات، تئی ہجرا مارا چطوریں گم دات۔ نزاناں باریں کدی بہ باں سر، امل تئی وش من جہانا۔ نزاناں باریں کدی بہ باں سر، امل تئی وش من جہانا۔ چہ حال شنگیں مہر زبانا کہ مارا یل دات آ مہربانا۔ بچیس منی گوار تاو کوش۔ ہمل من نہ کشتگ، ہمل تو وت کشتگ، نی من نامی کنئے، بلے من ترا زندگا نیلوں۔ ہاں، شما چیے جنگ ئے؟ یہ بچہ انسان منی گوار کشتا، انگا آتکا قبر سرا شاعروانی۔ شما بل واسطہ چیے جنگ کنے؟ ما شما رن سردار گوڑا، ما دلجم و وش میں قاتل درگیجی۔ سلیمان جان، ہمل ہمیں نالائکیں براتا کشتگ۔ ہملا وت چون رندا منی دیما تعریف کتگ کہ دائما منا حسین بیم دانت کہ من ترا کشوں، دائما منا بیم دانت کہ من ترا کشوں۔ تو کئے کہ ہمل گامواریا کنے؟ ترا شرم نیت چی ہبر کنے؟ ہمل منا سک دوست بیتگ۔ گندے اگر پکا بیت ہمل تو کشتگ، من ترا ہچ پیما معاف نہ کناں۔ آنگو بی، ما زانو ترا معاف کنوں۔ تو ہمیں ہبراں کنگا من دل گوشی تی گٹا بگر۔ حسین راست گوشی، یہ شریں ہبر نہ ہو تو کنے۔ شاباش، برے زیت کنے۔ برے، برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنند واجہ، بنند۔ بنند واجہ، بنند۔ ڈاڈے واجہ۔ سردار، من انصاف لوٹوں، یا ناحقے من سرا ظلم کتا۔ تئی سرا کیا ظلم کتا؟ چی ظلم بیتا؟ واجہ، من جنے یکے بے گناہ کشتا۔ کیا کشتا؟ نزاناں واجہ، پرندوشی ہمے گرند گروکانی توکا یکے من جنے کشتگ و دور داتا۔ گرند گروکا تئی جنے ڈنا چی اشتا؟ واجہ، آئی عادت بیتا، ہر شپا دزگواران گورا شتا کہ مئے گورا جنے آدم نیستیں۔ ادا تنہا بیتا، تنہائی وش نبی۔ سر شپا دائما دزگواران گورا شتا۔ آ شپی ہم دزگواران گورا شتا۔ رندا کہ گرند گروک شروع بیتا، لوٹتگی لوگا بہ، یکے آئی سرا بیتا۔ آ جتا کشتا دورے داتا۔ منا حالا گے، من شتو ہمے جاگہ ہم چارے کہ تئی جنے کشگ بیتا۔ ہو سردار، تو وتی سرداریا کرزے، ترا وتی بازار مردمانی حیال ہم گورے، من دلجموں تو قاتل درگیجے۔ قاتل درگیجگ چو آسان نہ انت، بلے مردم وتی کوششا بکن، اللہ وت آئیا کمک کن۔ سردار، ما ہمے امیدا تئی کرا آتکگوں۔ تو ہر کس سرا شک ئے، آیانی ناما بگر، بل کایاں ادا لین با۔ واجہ، شنبہ ء سئے نفر ہبر اشکتگاں کہ منی جنک کشگ رندا بیتگاں۔ یہ سئے نفر وت ہم گوشاں کہ ما لوٹتا بکشینی، بلے چہ مئے کشگا چہ پیسر کشگ بیتا۔ آ سئیں کئے آں؟ واجہ، یکے شکر ایں، حسین ایں و کمال ایں۔ بیا ادا لین بے۔ قادر، تو دگہ کئی سرا شک ئے؟ واجہ، منا ظاہرا دگہ دشمنے نہ بیتا، چمیکا ما ہچ گوشت نہ کنوں۔ سردار، ما علی سرا شک کن۔ یہ سک منی گوار رد دئیگ شوہازا بیتا۔ قاتل ہمش جرندیں۔ علی بیا دیما، بیا ادا نند تو۔ بلے واجہ۔ یہ ہبر راستے کہ تو امولا چیرکانی وت وتا ملاقات کتا؟ ہاں واجہ، یہ ہبر راستے۔ ما سک دوست بیتگیں، بلے یہ درست مئے قصہ، مئے دوستی مخالف بیتگاں۔ امولا وت منا گوشتا کہ منی برات حسین منی کشگ رند ایں۔ واجہ، ما آئی رد کوششا نہ بیتگاں۔ تو قادر گورا ہم ہبر کتا؟ اناں واجہ، منا امولا نہشت ما آئی ہبرا ببراں۔ پرچا نشتگئے؟ واجہ، آئیا منا گوشت کہ ہنی منی پت و ناکو ہچ کسا نزیرنت۔ بازیں مردمیا ہبر آرتگ نزرتگ انتی۔ تو چوکا ہنی صبر بکن، من کاراں اڈ کناں، رندا تو بیا وتی ہبرا بکن۔ خیر، تو ہنی پادا برو وتی جاگہ نند۔ حسین، تو ہمدا بی، شما دوئیں پادا برو وتی جاگہ نندے۔ حسین، تئی دگہ نزدیکترین دوست کئے کئے آں؟ آیاں بگا کایاں the line با۔ ہدا بخش ایں، فقیر داد ایں، نذیر ایں، شمبے ایں۔ بیائے، بیائے، بیائے لائن بے۔ بیائے نندے۔ مرچی بروئے، باندا انشاءاللہ درو پدا بیائے، باندا انشاءاللہ قاتل ءَ درگیجیں۔ اللہ ترا خیر۔ شر، وش واجہ۔ چون بیت باریں نزاناں اے تہاریں شپ منی، چون بیت باریں نزاناں اے تہاریں شپ منی، روچ بیت باریں نہ بیت اے بے قراریں شپ منی، روچ بیت باریں نہ بیت اے بے قراریں شپ منی، چون بیت باریں نزاناں اے تہاریں شپ منی۔ ہر کشا چاراں مں توپان ءِ نشانی ظاہریں، ہر کشا چاراں مں توپان ءِ نشانی ظاہریں، ترسگیں دل چی کاریت ہور و ہاریں شپ منی، ترسگیں دل چی کاریت ہور و ہاریں شپ منی، روچ بیت باریں نہ بیت بے قراریں شپ منی، چون بیت باریں نزاناں۔ آ نزاناں کئی شپاں کئے روچ ءِ امیدا دیاں، آ نزاناں کئی شپاں کئے روچ ءِ امیدا دیاں، پہ منا بس درد کاریت بہت باریں شپ منی، پہ منا بس درد کاریت بہت باریں شپ منی، روچ بیت باریں نہ بیت بے قراریں شپ منی، چون بیت باریں نزاناں۔ باز امید نیست منا چہ قسمت ءِ سیاہیں شپا، باز امید نیست منا چہ قسمت ءِ سیاہیں شپا، چون کنت گوں من نزاناں مرچی باریں شپ منی، چون کنت گوں من نزاناں مرچی باریں شپ منی، روچ بیت باریں نہ بیت بے قراریں شپ منی، چون بیت باریں نزاناں، چون بیت باریں نزاناں اے تہاریں شپ منی، چون بیت باریں نزاناں اے تہاریں شپ منی، روچ بیت باریں نہ بیت بے قراریں شپ منی، چون بیت باریں نزاناں۔ او پادا ہے باریں۔ اے وا قدرت قانونی کہ ہر کس ہر ڈولا ہر چون چرکائی گناہے بکن، قانون آئیا ظاہر کن، قدرت آئیا ظاہر کن۔ ہمیشہ گوشتگے قاتل چہ وتا یک نشانی ایر کنت و رو۔ امول قاتلا ہم وتی نشانی ایر کتگ و شتگ۔ سردار، نی تو قاتلا زانگا ئے؟ قاتل وتا وت پیش داری، انی ظاہر بی۔ ما شتو ہمے جاگہ چارے، قاتل و امول یا پیما جنگ بیتگاں۔ امولا کوشش کتا بتچی، بلے قاتل تیارتر بیتا۔ امولا بری آئی گٹ گپتا، بری پچ درتگاں۔ ہمے کش و کشارانی توکا قاتل ساعت چہ دستا لکشتگ و کپتا۔ رندا ہاکانی توکا بار گپتا۔ آئیا بلکیں شوہاز کتا، بلے در نیاتکا۔ قدرتی ما ہمے جاگہ شتوں چارت و ساعت در گپت۔ اے ساعتا منی مردم شر پجاہ کاراں کہ کئیگیں۔ شما ہم امید ہے کہ پجاہ کارے کہ کئیگیں۔ فقیر داد، تو بارے پجاہ کارے اشیا؟ یا کہ من نزدیک میں دوست شما رو کشوں۔ بگرتی، بگرتی۔ بگرتی۔ ہاں فقیر داد، تو باچکو حسین دوست تے، آئی گوہار میار چیا کہ تو بے گناہ کش؟ ما نکشتا۔ یہ ساعت وت گوشی کہ قاتل کئیں۔ مردم شما بچارے ساعتا پجاہ کارے۔ ہو، واجہ، ساعت ہمیش رندگی۔ منی آستیگ مار تو بیتگے، من بی بر ترا معاف نکنوں۔ نہ حسین، شما قانون دستا دیں۔ قانون آیا وقت دائے۔ او راست گوشاں کہ مستریں پیتنا دنیا توکا چہ جنینا پاد کئے۔ ہمو جنینی ات، اشکے پیتنے یا۔ آئی براتاں وی کشگ رند آیا۔ بلے ترا چہ حقے ہستا کہ آیا بکشے؟ من دو رندا قادر کر ہبر کت، من نزورتی۔ حسین کہ منی دوستا یا ہبرے پہ من نکت۔ کمالا ہبر کت، قادر شکر دوینا زور کت کہ من نزیر نی۔ حسین ستم کت کہ من زیروں۔ عاملا و کمالا زور سیر دیں۔ تو زانے ما انسانے تو۔ منا بعد آت، کمال انگت آئی چین دوستی نیات۔ ما و شپ روچ آئی ہمراہ اتوں، ظاہر آئی شریں دوستی اتوں۔ منی باریگا نفسی نکشے، بلے کمال واسطہ حاضر ات درست بکنتیں۔ گڑا ما ارادہ کت کہ عملا کشوں۔ پدا ما دی کہ منی سرا کس شک نکن، آسانی سرا کشونی۔ ما ہمشہ کشت، بلے تو منا در گپت۔ تو گوشے کہ جنین ہشکیں فتنہ آں، بلکہ ہر راستے، بلکہ ہر راستے بہ بی، بلے مردے ہاں خود غرض آں۔ انی یہ درستاں کہ لوٹتا عملا بکشاں وتی خود غرضی پیش داشتا۔ شکر کہ پتی ہاں خود غرضی بیتا کہ لوٹتگی عمل منی چوکے کہ نبی، دگہ کسی مبی۔ یہ فکری نکتا کہ منی چوک وفات بیتا۔ کمال ہاں ہمے پیما لوٹتا خود غرضی بکن۔ حسین ہاں خود غرضی بیتا کہ نشتگی آئی گوہار وتی پیما زندگی بکن۔ ما انسان پرچا چشیں؟ تو راست گوشے سردار۔ ہاو، قاتل ہمشے ما گپتا۔ نی شمارا کار نی، باقی کاراں ما وت کنوں۔ برتے ماشین برتے زندان۔ ادا کا چپلا۔ چاپی آدم بغلان چاپ متکی۔ یعنی دارے۔ بچہ صندوق دپا پاک کن۔ نہ، اوڑا سیٹے کنے، سیٹے۔ اوڑا سیٹے کنے۔ سوار کنے، اوڑا سیٹے کنے۔ سوار کنے، سوار کنے، سوار کنے۔ مت چی۔ اچھا، سوار بے۔ نندی، سوار بے۔ واجہ ماہاں دعا لوٹی کہ تئی سایگ مئے سرا کم مبا۔ واجہ ما کوشش کن تئی پیمیں سرداری بوں، بلی مردم تعریفا کناں۔ تو گنگ ئے۔ تو گنگ ئے۔ تو ئے۔ شر ناکو باز کن۔ تو دائما من پہ سرا زہر ئے کہ تئی چک ہمائی سببا چہ دنیا آشتا۔ درست ما درو زانے۔ ما تئی ہبراں نچارگاں۔ او بل۔ ما تئی ہبراں سرپد نہ بوں۔ او موالی، چون ئے ترا چم سکاں آسمان ءَ، زمین ءَ نچارگ چیچو نپر تو پریشان کتا۔ او حسین جان۔ بلے قربانوں، زمین ءَ کہ من داں پرچہ سول نہ کنوں؟ تو شر بلد ئے، ترا زمین ءَ بدیوں دگہ سولے نہ لوٹی۔ شمبے، شما سول کنے۔ شمبے نہ۔ تو من گوشاں، بلے من گوشاں کہ من دیرگیں چلیمی اوں کہ چلیم چو یہ پیما من دستا ویل نہ بی۔ گڑا تو وتی چلیم ءَ بزی، ما ترا زمین ءَ بروں۔ ما ترا زمین ءَ بروں۔ ما ترا گوں زمین ءَ بروں۔ ما تئی زمین ءَ بروں۔ اناں شمبے چو مکن۔ مکہ فقیر داد زمین ءَ بدے، فقیر داد وان۔ خدا بخش، خدا بخش۔ مرد اڑے بگیری۔ نو سلیمان شاہدیں کہ شما سول کتا۔ نی ہر وہدے خدا بخش وتی قول پروش، گڑا ما درو آئی ءَ میاری کنیں۔ تو پدا شروع کو کندگ۔ شاباش۔ من و حسین شاہدیں کہ شما سول کتا۔ ہر وہدے خدا بخش وتی قول پروش۔ قول پروش۔ شاباش۔ ولی آباد قول تو پنا چی چارے؟ تو نزانہ من قسم وارتا کہ ہم دوا چوٹ کن۔ تو نزانہ من قسم وارتا کہ امولا دے قسم ندیوں۔ تئی قسم ورگا چی بی؟ تئی دست تو ہچا نرسی۔ ارے مکان نا، ایشی کن۔ گیشیں دوستی مردم پاگل کن۔ ارے مکان۔ دی ادا وجہ بی۔ بری دام چطور اچی بی تا؟ تو اشی شعر وانگا تھے۔ شعر ہم انچو وانگا تھا، تنہا تھا۔ چما چیر مدے، متی سنگتوں۔ برابر ہے۔ ہاو، منی دل لوٹی، بلے امول راضی کہ نبی۔ شر کن کہ راضی کہ نبی۔ من چو نماسگا بارگوں برو چاہی ہم۔ چوکا بری بیر موت گپا کنو۔ داؤد گپا کنگا راگ نا۔ نہ چو نہ نا، من تو منی گپا تو توجہ نہ کنگا۔ من چون واسطہ کم ہوشیار، بس، بس، بس۔ تو پرچیا روئے؟ دلا مزن کن، اے دنیا ہر پمے اتفاق کپی۔ من چطور دلا مزن کنوں؟ من ہمولا ہنچو چارت نہ کنوں۔ سارے ناکو تئی حالا ما چی گوشی؟ چی گوا؟ ما ہرچی گوا ترا چی کارے؟ موتی آپ بلی۔ ما مقصد تو کا۔ عجبی خبری ہے۔ ناکو یہ ظلم تو منی گا امول سرا کنگا ہے۔ ترا مئے کارا کار نی، تو برو۔ منی روگ شمارا گران کپی۔ تو زانو چی کنے؟ تو کاندے مار۔ یہ رندا پدا رم گوشانے۔ اگاں یہ رندا پدا من گال نیتے، گڑا ما کارا تمام کن۔ پدا بگڑے۔ دگہ رندے پدا رم گوشانے۔ اگاں یہ رندا من پدا گال نیتے، ما وتی کارا کنوں۔ ہمیں آخرا ما گیر کراں۔ شروع۔ منی حالا من کارے کنگ لوٹی۔ شو اڑے من مچارے۔ ترا چون ہمیں بلائے؟ ہفتگی بھی من ترا گندگوں پورا گوشے گمیا کپتگے تا۔ حسین جان تو کمالا سک چارے۔ اے نا، تو کمو سک۔ حسین جان تو کمالا چارے۔ خیر بارے سنگت۔ حسین ءَ بیل وتی پیمیں، وتی حیالاں توکیں، انی بارے کجا واب ایں، کلام و نبی بلکہ پدا حسین ءَ بیل وتی پیمیں، انی بارے چطوری دنیا ءِ توکا۔ پاریاں باش ٹیم اور سرایتاں گند و گروکا۔ تئی کوشش بیکاریں۔ اگہ تئی پت بزیری، ناکو شکر نزیری۔ من ناکو ہم راضی کنوں۔ چطور راضی کنے تو؟ چطور راضی کنے تو؟ نہ، نہ، بگا اگر راضی نبی گڑا ناکو شکر ہم وار راضی کنوں۔ چطور راضی کنے؟ مرگ چطور؟ ما حاضروں سردار کرا بیاؤں، تو ہر چی گوشے ما کنوں۔ اگاں میائے گو من ترا تو گور بروں۔ تو نہ آئے گو۔ یو نگوشی من نیاؤں گو، یہ گوشی من کایوں گو بعد۔ منا قاتلا بگوشے گو۔ ما ای گوٹا گرواں چو داروں تو کشانی۔ ما وا نزانوں کیا کشتا۔ اگہ من بزانتے من وا کشتگا۔ بلے من حیران پچیا کشتا۔ آ حسین، من چی اشکنگاں؟ مردم تی حقیقیں گوارا۔ نو برو، برو۔ برو۔ آ حسین، چتو من اشکنگاں؟ چتو؟ برو۔ بجس منی گوار کاو کو۔ بجس، امول تو کش۔ امول منا سک دوست بیتگ، بلے گندے اگر پکا بیت امول تو کشتا، من ترا ہچ پیما معاف نہ کناں۔ آنگو بی، من زانو ترا معاف کنو، من زانو۔ تئی کیاں؟ آ واجہ یکی شکر و حسین و کمالاں۔ بیا ادا لائن بے سہی۔ حسین، تئی دگہ نزدیکترین دوست کئے کئے آں؟ آیاں بگا کایاں the line با۔ یکے ہدا بخش ایں، یکے فقیر داد ایں، نذیر ایں، شمبے ایں۔ گڑا بیا میرے۔ فقیر داد، تو باریں پجاہ کار اشیا؟ بگرتے۔ بگرتے۔ آئی گوہر میار چیا کہ بے گناہ تو کشت؟ ما نکشا۔ دیوگ بندی۔ ہمیشہ بندی۔ آرتے نہیں۔ آرتے نہیں۔